ذرا توں تھوڑا کم کر۔ السلام علیکم۔ اچھا چاچا جی، انہاں دی ہفتہ پہلے نکلی آئی ماں، ہݨ نکل ڳئی انگل، ایندا کوئی حل ہے؟ اوئے، توں ایک کم کر نا۔ انگل چاڑھݨی ہے۔ اے کون ݙے رہا ہے؟ مطلب کتنا کر رہے؟ یار، وال لڳی ہے۔ ٹھیک ݙسو۔ ریاض کمبھار۔ ریاض کیڑھا ہے؟ دپا تاں نہیں؟ ریاض۔ انگل ݙکھا، اپݨے انگل ݙکھا۔ ایہا انگل نکلی ہے۔ کیڑھی وݙی نکلی، چھوٹی؟ اے تیݙی بھیݨ۔ چھوٹی انگل نکلی ہے۔ اوئے کتے دا پتر، جو۔ اپݨا منہ تاں ݙکھا۔ کوڑی دھوئی والی دا منہ تھیا پئے۔ اتے بال لڳی۔ ہݨ فالوور تہاکوں ݙکھیندا جیڑھا انگل چڑھیسی ایکوں۔ تاں او مل ویسی۔ السلام علیکم، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ممتاز شاہ۔ نیٹ بال کے تاں کھڑے، کھڑ نہ اتھاں کھڑ۔ کھڑ۔ اے انگل چڑھسی ݙکھیسوں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ اے چاچو نے جیڑھے انگل چڑھیندے رہندے نے، اساں پہنچ ڳئے ہیں چاچا ریاض کولوں تے اس دی نکلی انگل۔ تہاکوں ویور تعارف کرواواں چا، ریاض حسین اس بھائی دا ناں ہے، جراح دا، اور کمبھار تھیندن، اور محلہ کمبھاراں والا اچ ایندا گھر ہے جی۔ تے اگر کہیں دی انگل ٹوٹ ویندی ہے، ٻانہہ نکل ویندی ہے یا انگل نکل ویندی ہے، تاں اے بہت بڑے یعنی کہ نا جراح ہن۔ تے ساری خوش قسمتی نال گھر ٻیٹھے ہن، بر وقت پہنچ ڳئے ہیں۔ تے انہاں اپݨا آندو آندو کم شروع کر ݙتا ہے۔ تے ہݨ ݙیکھاں ݙیہدے ہیں ݙیکھاں اڳاں ایندا رزلٹ کیا آندا ہے۔ بعد اس ٹائم تے آسو، ہیں؟ ٹھیک ہے، مہربانی۔ اس تہاکوں میں ایویں تعارف کرویندا پیا ہامی، تے بعد اتوں جراح آ ڳئی ریاض، پورا پورا میں تعارف نہ کروا سڳا۔ اس دی جیڑھی انڳل ہے نا، اے نیٹ بال کھڑا ہے کھیت دا، اتے لڳی ایندے چیچے انڳل تے لڳی ہے بال، انڳل ڳئی ایندی نکل۔ اتھاں ڳئے ہیں تاں انہاں اس بھائی دا ݙسیا بھئی ریاض انڳل چڑھیندا رہندا، ٹھیک ہے۔ ریاض کول آیا ہے، ریاض کول آیا ہے تے ایں انڳل کوں چیک کرائیے، اوں آکھے نکل نہیں ڳئی، انڳل اے ترٹ ڳئی ہے۔ اوں تے ملم لائیے تے مالش کیتی سی، تہاکوں میں ساری پٹی ݙکھائی ہے، پٹی ٻدھی سی، ٹھیک ہے۔ تے اتے ہک موٹا کاغذ ہئی، او اتے چاڑھ کے پٹی لپیٹ کے، پہلے ایکوں کافی درد ہئی، جس ٹائم اوندی ملم لڳی ہے یا پٹی ٻدھی ہے تاں ایکوں درد کولوں کافی حد تک آرام آ ڳئی۔ ٹھیک ہے جی، اگر کہیں دی انڳل نکل ویندی ہے، ٻانہہ ترٹ ویندی ہے، تاں ریاض کمبھار نوتک اچ موجود ہے۔ تے او انڳلی وی چڑھیندا ہے تے ٻاہیں چڑھیندا ہے، یعنی کہ سارا کم او کمپلیٹ کر کے ݙیندا ہے۔ ٹھیک ہے، فیس وی نارمل ہے اوندی، کوئی زیادہ کونی۔ تاں ہݨ توں میں کیفیت ݙسا انڳل دی بھئی، اساں کھڑوتے ہاسے نیٹ بال دے اتے، اتھاں تیݙی کیا کیفیت ہے، درد نی ڈھیر۔ تے ہݨ مالش کیوں کیتی ہے، انڳل تیݙی چاڑھی سی مثال ہے، تے تیکوں انڳل چاڑھی سی، تے اتے ملم وی لائی سی، ہݨ تیݙی کیا کیفیت ہے؟ اڳے درد ہئی توڑ ٻانہہ تک اتنے بھی لڳا ہے درد، سارے ہتھ کوں درد ہے، ہݨ صرف انڳل کوں درد ہے، باقی درد کونی۔ ݙسیندا پئی سجاد حسین سہو صاحب کہ اڳے انڳل توں چا کے تے مونڈھے تک پوری، یعنی کہ اس ٻانہہ دے وچ مکمل طور تے درد ہئی، لیکن جس وقت اس پٹی کیتی ہے تے جس وقت اس پٹی کیتی ہے تے اتے ملم لئی ہے، آہدے ہݨ کافی حد تک ٻانہہ اچ درد کونی، انڳل اچ درد ہے۔ ٹھیک ہے، تے اساں گھندے ہیں ݙاکھݨ انگلش کوئی گوڑھی درد آلی، جیڑھی درد ایکوں آرام آ ویسی۔ تے اسے دے نال ہی، ہیں؟ تے اونویں ایکوں آرام آیا کھڑوتا ہے۔ تے اسے دے نال ہی ممتاز شام اور سجاد حسین کوں ݙیسو اجازت۔ نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔